السلام عليكم داجي. وعليكم السلام، بخير يعني؟ داجي سين بخير. بس خير وتي. انا داجي على تيك توك ما قطو. ها. طول خلق دار روان دي واغا مزي وكري. بچے ور نہ پتہ دبا تم ور دے نہ کرن یار دا جی اس کام من دے ہر کو مزے او کر موبائل یار سے پکے واپس تل ہوں گا او دی ہوا دا ور صحیح تا سے باو نہ ہو گیا ور اس کام نہیں یار دا جی بس ما پاسپورٹ سے جو کلی جتے تو ہم تے بچے تو دن ما کے نہیں کرنے وہ بچے کلا دن بنے ہوئی تھے دبا تو نہ نہیں یار دا جی مجھے تو بس دور دے تو ہم اسیا بس دا جی سر دوں کدھر تا میں نے چالو بنا رہے یار دا جی آ جے تو ہم آسان بھی ہے تو بس دور بس یار پتہ نہیں بڑا بس دادی سے خبر ہو ابھی تو لائن لوپ کے آگے چلنے جا چل رہا ہوں تے بس بس مر بس اب دادی سر میں خبر ہو کے بس سبا گور میں زما تو کوئی جان سے والے سر خبر کو من بس بیا بار زما یار سنتے بس یار صاحب خبر مر دل کا سم سن سے اور جس صحیح جیسا تھا میں نہ ہاں مر زما کاغذونه به ایجنسی والی سرجم دلته بهجای رانهسه کرم وعلیکم سلام راجی ادا کینه دې پکې دې ستا څه کار یار میرے سیم کا کو دوبے کار مالو کو دوبے دے پارا بس صحیح لگا نہ بدل لا دوبے کارو کما نہیں تو میں جو صحیح حساب کتاب دا جان میں زبوی کتاب کے خوشا دے دیکھو جی من گھر چلے کار کو لگا سدا ہے جڑا کہ پیوالی کا نا کار بدل لو کما ہے اے سی بنا سی بس نہ بٹن بو کے پن کی ادی کا خرچ سو لگا جی سر یرا دندو کنے جی سلور من سال مدری نی بولی ایا دسا کار دے دا آفس کار دے ہاں جی ہاں تا سمے پر سب کھیل دی ما دولا سم ما دولا سم نکلے بس کمپیوٹر کمپیوٹر دا بدل لو کم وی دا ہن دا کمپیوٹر کنا اس صحیح دا جی دا سے بس تو وقت دی 15 دن کے بدن دا نسا کار کی دی میرا سب پر ماری دی بس دی ہاں تا بدل دا ہن کار کم تو کو پچھا لے ہاں ہاں بس دا پاسپورٹ کرا کے مالا او ڈاکومنٹ نو دے ما کرا کے صحیح دا میرا سب دا پاسپورٹ دا لے او تو دا بس صحیح ہے نن درسا بس 15 دن پس پتا تھا ہے 15 دن نہ تھا تو 10 بجے پس جاؤ گا ماں میسج ہو اور سب پانی ماں کا نمبر دن سر کاغذ کے باہر نکل شروع ہے نا ارے نا نمبر والے اور جب بتا تھا میسج ہوگا ماں تو بیا ٹکٹ کا ہو کم صحیح تھا ہاں تو صحیح ہے بیا ملاقات ہو جا السلام علیکم بس Thank you.
بس دا داجی خبر ہے کیا ہوا تین کڑے دا بس